قوم تسواش زعما قوم بزاف نعم سيدي باش تسلمي من الشباك. هذه القناة مشان السنك كريوذان يتوحش سيره ومشان يعني جلس. نعم يعني اخي تجيبوا ذي المجال الحضاري عندي المجال القروي عاد نكسروا كذا الحواجز تتمار ثينو تتفهمني ولا يعني وهذا نقول الشوارع وهذا نيج الحاج فهمت.